بسم الله الرحمن الرحيم. السلام عليكم باكستانيو، السلام عليكم بيشاوريو، and السلام عليكم هنكم فان. This is once again your boy Shaji, and we are live at Dil Pishori Mashriq TV new episode. امید کرنا تسی ٹھیک ٹھاک ہو. اگر ٹھیک ہو بھی ہو تے میرے سے توانے خاص دعا کرنی ہے، ٹھیک ہے؟ منو اپنی دعا وچ توانے ضرور یاد رکھنا ہے تاکہ اللہ تعالی منو بھی صحت دے، ٹھیک ہے؟ کدی کدی فون کر کے منو بھی دعا دے دیا کرو یار، کچھ نہیں ہوندا، ٹھیک ہے نا؟ اس نے ذرا لینڈ چلا سی یار، پاوری گل کو میں اتوار کا دن نا بڑا اچھا، ہر ایک بڑا اچھا لگتا ہے، لیکن اتوار کا دن اسپیشلی میرے تو بڑا پارا ہوتا ہے جناب، پتہ نہیں کیوں میرا اس کی طبیعت نا بڑی پاری پاری نا، سویرے اٹھنا بھی لیٹ ہے، کوئی ناشتے کی بھی کوئی ریپیٹیشن ہوتی ہے، کھانے کا بھی ٹائم پتہ نہیں چلتا، تو اتوار کا دن ا کائنڈ آف اے میسی ڈے ہوتا ہے میرے واسطے. لیکن اینی آؤ، جدو بھی تھوڑے سامنے آنا وا پمپ ہونا وا، جدو بھی تھوڑے سامنے آنا وا ایک خاص انرجی رکھنا. اینی آؤ، اج کا جڑا ٹاپک ہے بڑا انٹرسٹنگ ہے، میرے واسطے بہت انٹرسٹنگ ہے، میرے واسطے بلکہ بہت نواں بھی ہے، تو تھوڑے سے بھی میں امید کرنا کہ تھوڑے سے بھی بڑا انٹرسٹنگ ہو سی. اسی اج تھوڑی جی کلچر کے حوالے سے گل کرنے ہونے ہمیشہ نا. پشاور 3000 سال پرانی تہذیب کا مسکن ہے، 3000 سال پرانی تہذیب دا مسکن اے شہر، اپنے اندر ہزاروں مذاہب تے ہزاروں قوماں نوں وقتاً پا وقتاً وقت دے کسی بھی پیرے چ آباد کر دریا، لوگ ادھر آندے رہے، ادھر آباد ہوندے رہے، ادھر دی شیواں نوں اپناندے رہے، اس سرزمین نوں اپناندے رہے، لوگاں دے اس خلوص نوں اپناندے رہے، تے ڈفرنٹ مذاہب دے لوگاں نے ادھر آ کر، بیکاز 3000 سال پہلے بھی اے شہر اتنا ہی امپورٹنٹ آیا، اتنا ہی اہمیت دا حامل آیا جتنا اج، ٹھیک ہو گیا؟ دی اہمیت وچ کوئی فرق نہیں گا. گندھارا تہذیب دا مسکن اے پشور شہر ہمیشہ سی لوگاں دی توجہ دا مرکز آیا. اینی ہاؤ جناب، اگے تھوڑا چلنے ہیں. اس پشور شہر وچ خالی مسلمان آباد نہیں آئے، ٹھیک ہے؟ ادھر ڈفرنٹ مذاہب دے لوگاں نے اپنی رہائش اختیار کیتی ہے، اسی مطلب اس مسلمان ہے، ہندو برادری آئی، سکھ ہے، ٹھیک ہو گیا؟ تے اج جڑا میں شو لے کے آیا جناب، او ہو کیا بات ہے شاہ جی، اج جڑا میں شو لے کے آیا وہ اے وے کہ پشور شہر وچ ہندو محلے تے ہندوؤں دے جڑے بازار ہون یا انہاں دے محلے یا انہاں دے کار ہون یا انہاں دے جڑے مندر ہن، اس دے حوالے تے اسی اج گل کر سی. ہندو محلے بیسیکلی اج ساڈے ٹاپک ہے. ساڈے پشور شہر وچ ہن بھی بہت سارے اجیے محلے ہیں جنہاں دا نام ہن بھی اسی طریقے نال تے اپنے ہندوؤں دے نام تے اج بھی وہ تمام محلے موجود ہیں. اے میرا اج دا ٹاپک ہے، ہندو محلے، انہاں دے کار یا انہاں نال تواڈی انٹریکشن کسن گئی، بیکاز پشوریاں دا، پشاور شہر دے لوگاں دا ایک بہت بڑا ٹائم گزرا وے انہاں ہندوؤں نال، تے انہاں دا کیا مزاج آیا، تواڈا کیا ایکسپیرینس ہے انہاں نال جناب، اس تے اج گل کر سی ہیں. ہندو محلے تے انہاں دے مزاج تے اج اسی گل کر سی ہیں. منو کال کرو اگر تسی بھی کسی ہندو محلے چ رہندے ہو، ٹھیک ہے؟ اگر تواڈے سامنے بھی لوگ رہندے ہیں، انہاں نال تواڈا کسن انٹریکشن ہوندا ہے یا انہاں دا کیا مزاج ہوندا ہے یا تواڈی ادھر تعلقات کسن گن، ضرور اس تے گل کر سی ہے. منو کال کرو، ٹھیک ہے جی؟ ساڈا نمبر تواڈی سکرین تے وے، تے ساڈا واٹس ایپ نمبر بھی تواڈی سکرین تے وے. منو بتاندے رہو جناب تواڈا ایکسپیرینس کسن گئے. اینی آؤ، اس شہر وچ ہندو مذہب دے لوگ کافی عرصے سے، تقریباً احتیاط انداز مطابق 15 بفور پارٹیشن لوگ ادھر ہی رہائش پذیر آئے، تے اپنا ایک بڑا اچھا اپنی کردار نال تے اپنی طرح زندگی نال پشاور وچ انہاں دا ایک بڑا خاص امپیکٹ ہے. اوکے جی، ویلکم بیک مائی پیپل. تے اج دا ٹاپک تو سمجھ آ گیا، اگر تسی بھی اس محلے، بیکاز میری جڑی رہائش ہے وہ بھی مندر والی گلی دی ہے، ٹھیک ہے؟ بیکاز میرا بہت زیادہ انٹریکشن محلہ دونا پتی نو کہندے، ٹھیک ہو گیا؟ اچھا، مجھے شرم نہیں آتی اپنا محلہ بتانے، ٹھیک ہے جی؟ میں ہوں جدھر بھی چلا جاؤں، لیکن میری جڑی جم پہلے، ٹھیک ہو گیا، وہ محلہ دونا پتی آئی، تو ادھر سی سانے اگے جا کے اگے چل جلتے رہے ہیں بات، تو میرا خاص انٹریکشن ان سارے نال رہی ہے، تو خاص محبت ایک خاص نال میری پیاری. جناب ایک اور گل، اس شو تھوڑا جا اگے لے کے چلنے ہاں، کہ میں نے ڈفرنٹ پشوریاں سی پوچھا ہے رستے چ کہ جدو تواڈا انہاں نال وقت گزرا وے تے انہاں نال تواڈا وقت کسنگ گزرا، یا انہاں نے تواڈے نال تواڈا رویہ یا انہاں دا رویہ ایک دوجے نال کسنگ آیا. تے جناب منو ایک رائے ملی ہے کہ دونوں، پاویں مسلمان ہون پاویں ہندو، جناب بڑے اتفاق نال تے بڑے پیار نال رہندے. میرے کو کالر ہیں، السلام علیکم. وعلیکم السلام باچا، کیا حال ہے یار؟ میں ٹھیک ٹھاک جناب. علی کون صاحب، کدھر میں گل کرتے ہو جی؟ میں گھنٹہ کار دی گلو بھی گل کرنا ہوتا، گھنٹہ کار دی گلو
جی کسا میں گلو بھائی ٹھیک ٹھاک ہو خیریت ہے جی الحمدللہ اللہ نے احسان ہے جو نے کول دتو بھی رہے جو نے مالی کار تیرے بھی یار دوست ہے جو دیکھے ساڑے بھی یار دوست ہے بچے میں جی مہنگل ٹھیک ہے ਉਹ ਅੱਛੇ ਲੋਕ ਨੂੰ ਪੂਰੇ ਲੋਕ ਨਹੀਂ ਸਾਡੇ ਨਾਲ ਘਰਾਂ ਨੇ ਆਣੇ ਜਾਣੇ ਬਾਕੀ ਲੋ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਦੇ ਵੋ ਚਾਰ ਕਿਸ਼ੋਰੀ ਦੇ ਪਠਾਣਾ ਦੀ ਜੋ ਜਿਹੜੇ ਨਾਲ ਆ ਕੇ ਹਿੰਦੂ ਜਿਹੜੇ بہترین دوست کیڑا آیا کوئی نام یاد ہے بالکل جی منموہن سنگھ منموہن کمار نام ہے منموہن کمار ارے واہ کیا بات ہے منموہن کمار وکیل ہے یار ٹھیک ہے سارا مسئلہ ہونا ہے عبد العزیز کشوری ایڈوکیٹ اچھا کوئی شہید ہونے ہیں اچھا صحیح تک حالانکہ وہ انڈیا چیف کہوں گا نوزی نے باوجود سارے نالی نالی کلام دعوا رہے ہیں ارے کیا بات ہے بالکل ٹھیک ہے بالکل صحیح ہے لیکن آج میں نے لگتا ہے کہ اس دور اچ محبت کا پیغام دینا بہت ضروری ہے جناب جناب ہوں بھی اسی ملنے ہوں بھی اسی اسی طریقے نال ایک دوسرے نال گپ شپ بھی لگانے ہاں اس محلے چ میرے بھی انہیں بڑے دوست ہیں میرے کچھ دوست ہے میرے نام اللہ کرے یاد ہے ہاں سشیل چندر رانا تے سنیل چندر رانا اے میرے ہن بھی دوست ہیں آئی گیس دے وینٹ ابراڈ کوئی میرے خیال باہر چلے گئے یا انہوں نے کوئی باہر سین ہو گیا ہن بھی میرے نال سکول بھی پڑھ دے اسی ایک علاقے چ بھی جانے ہاں اسی ایک سوزوکی چ بھی جانے ہیں جناب ویری گڈ ایک اور کالر السلام علیکم وعلیکم السلام جی السلام علیکم جی شاہ جی وعلیکم السلام جی غلام مصطفیٰ صاحب کس ہیں جی ٹھیک ٹھاک ہو جی کیا حال ہے جی ٹھیک ٹھاک ہو جی میں بالکل ٹھیک ٹھاک آگا تسی ٹھیک ٹھاک ہو کیا کہنا چاہ سو اج دا شو میں دیکھ دیو جی او کیا بات ہے جی میں جی کہ ایسے زبردست سوال ہے آج موضوع چنگن چھوڑا ہے کہ سارے او برا بھی وچ آ گئے سارے پروگرام دے چار ارے واہ غیر مسلم بھی جڑے آ گئے لیکن خیر او پہلے اس طریقے دے ہوندا ہے سارا وارث صاحب فرماندے کہ بالکل اے پارٹیشنز دے چار دوران دے کا بعد وچ گئے واتے والد صاحب سارا جڑا تنوں لاہور چھوڑ کے آیا واگا بارڈر تکل اچھا ارے واہ کیا بات ہے جی کیا بات ہے تو دو ترے دن تے سارا والد صاحب جڑا تے او روٹی نہیں انہوں نے کھادی انہ اس غم پیچھے کے او چلے گئے جی او کہ کہندا چلا گیا تے او کار بھی سارا انسانوں ہی دے کے گئے اچھا ماشاءاللہ بالکل ٹھیک ہے کہندے جی کہ دیکھو اے صاحب کار ہے تسی لے لو ساری دادی نو اللہ بخشو نے کہ کہنا پتر ہے اے لیلام ہوسی بس اسی نہیں لانے جی غلام مصطفی صاحب دیکھو او کتنا پیارا دور آیا او کتنا اخلاص تے محبت والا دور آیا جناب کیا بات ہے جی کیا بات ہے میں اللہ تعالی تانوں بہت لمبی زندگی دے وے تے اللہ تعالی تانوں خوشیاں دے وے تانے کال کیتی ہے بڑی مہربانی جناب تانے گل سنی ہے کہ انہیں کہ اسی واگا بارڈر چھوڑنے گئے ہاں بارڈر تے میرے والد صاحب دو دن تک خفا رہنے پیچھے گیا بیکاز اے پہلے وقتاں چ اے نہیں ہوندا کہ یار اے مسلمان اے بے اگر ہولی ہوندی ٹھیک ہے جی تے مسلمان بھی جاندے اگر عید ہوندی تے اے مبارک بازی دینے آندے تے ایک پیار دا ایک بڑا خلوص دا پشوری ہمیشہ انہوں نے پیار دا پیغام دیتا ہے پشوری نے ہمیشہ اخلاص دا پیغام دیتا ہے پشوری نے ہمیشہ محبت دا پیغام دیتا ہے او جناب ویلکم بینک آئی ہیو اے کالر جی السلام علیکم کم بچے جی کیا حال ہے خیر ہے تبھی میں ٹھیک ٹھاک جناب علی کون صاحب کدھر پہ گل کر دیو جی ساجد محبوب جی تھوڑا محبوب ہٹ جو سارے ہٹ جو جی میرے محبوب صاحب آگے جی کسے کو جی ٹھیک ٹھاک ہو جی بڑی دعا جی اللہ کرم بچے جی بالکل ٹھیک ٹھاک اے بتاؤ اج دا شو پہ دیکھ دیو کیا کہنا چاہو جی بالکل جی ہندو لوگ ہوندے ساڈے نال رہندے ساڈے نال جی اٹھ بیٹھ ہوندے ساڈے نال تے خیر نہیں اے وڈیاں نال اچھا ارے ول صاحب دا ایک دوست ہوندا ہے ہرانا واہ چلا ہاں بالکل اچھا میں گل سنو میں نے اڑی نام لیتا ہے نا سنیل چندر رانا سشیل چندر اے میرے دوست ہے اے رانا واچ والے انہاں دے دادا ہے جی دادا ہے انہاں دے بالکل جی بالکل انہاں دے جڑے والدین ہیں وہ سارے یار دوست سارے کرکٹ کھیڈ دے ہوندے اچھا ٹھیک ہے سمجھو جی ہن بھی سونا لگا ایک دوست سارا تیجا نام ہے اس دا کی نام ہے اوتھے ہی رہندا
ਤੇਜਾ ਤੇਜਾ ਅੱਛਾ ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਤੇਜਾ ਰਾਮ ਨਾਮ ਉਹਦਾ ਉਹ ਸਾਡੇ ਤੁਸੀਂ ਰਹਿੰਦੇ ਚਨ ਬਜਾ ਜਾਂਦੇ ਤੇ ਉਹਦੇ ਨਾਲ ਸੜਕ ਤੇ ਜਾ ਕੇ ਅਕਸਰ ਸ਼ਾਮ ਜਾ ਕੇ ਉਹਦੇ ਕੋਲ ਬੈਠ ਹੁੰਦਾ ਹੈ ਆਵਾਜ਼ ਚਲੇ ਕੋਲ ਠੀਕ ਹੈ ਆਵਾਜ਼ ਚਲੇ ਕੋਲ ਅਸੀਂ ਜਾ ਕੇ ਬੈਠ ਲਿਆ ਚਾਹ ਪੀਤੀ ਕਾਵਾ ਪੀਤਾ ਹਾਂ ਕਾਵਾ ਮੈਂ ਅਕਸਰ ਦੇਖਿਆ ਹੈ ਕਿ ਉਹਨਾਂ ਕੋਲ ਕਾਵਾ ਪੀਏ ਹੁੰਦਾ ਤੇ ਬੜੇ ਸਾਡੇ ਪਿਸ਼ੋਰੀ ਭਰਾ ਉਹਦੇ ਬੈਠੇ ਹੁੰਦੇ ਨੇ ਜੀ ਬੈਠੇ ਹੁੰਦੇ ਨੇ ਜੀ ਤਾਂ ਬੜੀ ਉਹਨਾਂ ਦੀ ਬੜੀ ਇੱਕ ਮੁਹੱਬਤ ਹੁੰਦੀ ਇੱਕ ਗੱਪਸ਼ਪ ਹੁੰਦੀ ਅਸੀਂ ਵੀ ਇਹ ਨਿੱਕੇ ਹੋਣੇ ਆ ਉਹਨਾਂ ਨਾਲ ਕਹਿੰਦੇ ਹੋਣੇ ਆ ਉੱਥੇ ਬੈਠਨੇ ਹੋਣੇ ਆ ਬਿਲਕੁਲ ਠੀਕ ਹੈ ਉਹਨਾਂ ਦੀ ਅਸੀਂ ਗੱਪਸ਼ਪ ਸੁਣਨੇ ਆ ਬੜਾ ਮਜ਼ਾ ਆਉਂਦਾ ਹੁੰਦਾ ਹੈ ਦੇਖਿਓ ਹੁਣ ਵੀ ਬੜੇ ਇਲਾਕਿਆਂ ਦੇ ਨਾਮ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਮ ਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਵੱਡਿਆਂ ਦੇ ਨਾਮ ਤੇ ਹੁਣ ਵੀ ਸਾਡੇ ਇਲਾਕੇ ਦੇ ਨਾਮ ਐਵਨ ਜੀ ਬਿਲਕੁਲ ਜੀ ਬਿਲਕੁਲ ਬਹੁਤ ਸਾਰੇ ਇਲਾਕੇ ਜੀ ਇਪਮਨ ਇਹ ਬਟੋਈ ਤੇ ਇਹ ਬੜੇ ਬੜੇ ਇਲਾਕੇ ਜੀ ਬੜੇ ਨਾਮ ਲੱਗੇ ਬਿਲਕੁਲ ਸਹੀ ਹੈ ਮਹਿਬੂਬ ਸਾਹਿਬ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਤੁਹਾਨੂੰ ਬੜੀ ਲੰਬੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇਵੇ ਤੁਹਾਨੇ ਕਾਲ ਕੀਤੀ ਹੈ ਤੇ ਮੈਨੂੰ ਇੱਕ ਪਿੱਛੇ ਲੈ ਗਏ ਹੋ ਆਪਣੇ ਬਿਕੋਜ਼ ਮੇਰਾ ਜਿਹੜਾ ਇਲਾਕਾ ਹੈ ਉਹ ਤਾਂ ਪੂਰਾ ਇਹਨਾਂ ਭਰਾਵਾਂ ਨਾਲ ਭਰਾ ਹੈ ਜੀ ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਮੇਰੇ ਬਲਕਿ ਘਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਵੀ ਰਿਹਾਇਸ਼ ਜੈ ਗੋਪਾਲ ਅੱਲਾਹ ਕਰੇ ਕਰੋ ਸ਼ੋਅ ਦੇਖਦਾ ਪਏ ਹੋਵਨ ਤੇ ਉਹ ਬਿਲਕੁਲ ਉਹਨਾਂ ਦਾ ਘਰ ਮੇਰੇ ਬਿਲਕੁਲ ਘਰ ਦੇ ਬਿਲਕੁਲ ਬੂਹੇ ਦੇ ਸਾਹਮਣੇ ਬੂਹਾ ਆਇਆ ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਦਰਵਾਜ਼ੇ ਕੇ ਸਾਹਮਣੇ ਦਰਵਾਜ਼ਾ ਥਾ ਸਮਝ ਆ ਗਈ ਜੀ ਜਿਸ ਕੋ ਆਸਾਨ ਲਫ਼ਜ਼ ਵਿੱਚ ਬਤਾ ਜੋੜਾ ਹੈ ਅੱਛਾ ਗੱਲ ਕਰਨੇ ਸੀ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਕਿ ਇਲਾਕੇ ਦਾ ਨਾਮ ਹੁਣ ਵੀ ਇਹਨਾਂ ਦੇ ਬਹੁਤ ਸਾਰੇ ਸਾਡੇ ਪਿਸ਼ੋਰ ਦੇ ਜਿਹੜੇ ਇਲਾਕੇ ਹਨ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਮ ਇਹਨਾਂ ਪੁਰਾਣੇ ਹਿੰਦੂਆਂ ਦੇ ਨਾਮ ਤੇ ਹੁਣ ਵੀ ਮੌਜੂਦ ਹਨ ਤੇ ਹੁਣ ਵੀ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਮ ਤੇ ਅਕਸਰ ਮੈਂ ਨੋਟ ਕੀਤਾ ਬਹੁਤ ਦੇਖਿਆ ਵੀ ਇਹ ਕਿ ਪਿਸ਼ੋਰੀ ਮਤਲਬ ਸ਼ਨਾਖਤੀ ਕਾਰਡ ਅਗਰ ਦੇਖਾਂ ਮੈਂ ਤੇ ਹੁਣ ਵੀ ਉਹੀ ਇਲਾਕੇ ਦਾ ਨਾਮ ਲਿਖਿਆ ਹੈ ਜਿਹੜਾ ਉਸ ਇਲਾਕੇ ਦਾ ਪੁਰਾਣਾ ਨਾਮ ਓਕੇ ਜਨਾਬ ਵੈਲਕਮ ਬੈਕ ਤੇ ਇਹ ਮੇਰਾ ਇਹ ਅੱਜ ਦਾ ਟੋਪਿਕ ਹੈ ਕਿ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਪ੍ਰੈਜੈਂਟ ਕੀਤਾ ਹੈ ਕਿ ਜਨਾਬ ਪਿਸ਼ੋਰ ਸ਼ਹਿਰ ਵਿੱਚ ਡਿਫਰੈਂਟ ਮਜ਼ਾਹਿਬ ਦੇ ਲੋਕ ਵੀ ਇਹਨਾਂ ਗਲੀਆਂ 'ਚ ਆਬਾਦ ਹਨ ਇਹ ਵੀ ਇਸ ਸਾਡੇ ਇਸ ਪਿਸ਼ੋਰ ਸ਼ਹਿਰ ਦਾ ਹਿੱਸਾ ਹਨ ਅਤੇ ਸਾਨੇ ਵੀ ਇਹਨਾਂ ਨੂੰ ਉਸੇ ਤਰੀਕੇ ਨਾਲ ਓਨ ਵੀ ਕੀਤਾ ਹੈ ਜਨਾਬ ਸਾਡਾ ਪਿਆਰ ਉਹਨਾਂ ਨਾਲ ਉਸੇ ਤਰ੍ਹਾਂ ਕਾਇਮ ਵੀ ਹੈ ਅਤੇ ਉਸੇ ਤਰ੍ਹਾਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕੋਆਪਰੇਸ਼ਨ ਵੀ ਹੈ ਮੈਂ ਹਮੇਸ਼ਾ ਇਹ ਗੱਲ ਕਰਨਾ ਕਿ ਇਹ ਜੇ ਦੁਨੀਆ ਨਫ਼ਰਤ ਵਸੇ ਬਹੁਤ ਛੋਟੀ ਹੈ ਹਮੇਸ਼ਾ ਪਿਆਰ ਦਾ ਪੈਗਾਮ ਦਿਓ ਹਮੇਸ਼ਾ ਇੱਜ਼ਤ ਦਾ ਪੈਗਾਮ ਦਿਓ ਹਮੇਸ਼ਾ ਇੱਕ ਦੂਜੇ ਨੂੰ ਖਲੂਸ ਦਾ ਪੈਗਾਮ ਦਿਓ ਤਾਂ ਕਿ ਅਗਲਾ ਅਗਰ ਜਾਵੇ ਵੀ ਇਧਰੋਂ ਤਾਂ ਤੁਹਾਨੂੰ ਜ਼ਰੂਰ ਯਾਦ ਰੱਖੇ ਅਤੇ ਪਿਸ਼ਾਵਰੀਆਂ ਦੀ ਸਪੈਸ਼ਲੀ ਪਿਸ਼ੋਰੀਆਂ ਦੀ ਇਹ ਰਿਵਾਇਤ ਹੈ ਕਿ ਉਹਨਾਂ ਨੇ ਹਮੇਸ਼ਾ ਲੋਕਾਂ ਨੂੰ ਇੱਕ ਨੋ ਇੱਕ ਆਪਣਾ ਇੱਕ ਸੀਨੇ ਨਾਲ ਲਗਾ ਕੇ ਆਪਣਾ ਭਰਾ ਸਮਝਿਆ ਡਿਸਪਾਈਟ ਆਫ ਉਹਦਾ ਮਜ਼ਹਬ ਕਿਵੇਂ ਉਹ ਕਿੱਧਰੋਂ ਆਇਆ ਲੇਕਿਨ ਨਹੀਂ ਜੀ ਇਹਨਾਂ ਨੇ ਪਹਿਲੇ ਇਨਸਾਨੀਅਤ ਨੂੰ ਤਰਜੀਹ ਦਿੱਤੀ ਹੈ ਇਹਨਾਂ ਨੇ ਪਹਿਲੇ ਇਨਸਾਨ ਦੀ ਕਦਰ ਕੀਤੀ ਹੈ ਅਤੇ ਵਾਧਾ ਜੀ ਇਹ ਸ਼ਹਿਰ ਇਤਨੇ ਅਰਸੇ ਸੀ ਆਬਾਦ ਹੈ ਸ਼ਾਦ ਹੈ ਅਤੇ ਅਸੀਂ ਦੁਆ ਕਰਸੀ ਕਿ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਇਸ ਸ਼ਹਿਰ ਨੂੰ ਹੋਰ ਵੀ ਆਬਾਦ ਰੱਖੇ ਇੱਕ ਹੋਰ ਗੱਲ ਜਿਹੜੀ ਅਸੀਂ ਦੇਖਦੇ ਹਾਂ ਕਿ ਮਿਲਾਦ ਚੌਕ ਜਿਹੜਾ ਸਾਡੇ ਹੁਣ ਵੀ ਤੁਜਾ ਮਿਲਾਦ ਚੌਕ ਹੈ ਉਹਨੂੰ ਜਨਾਬ ਕਹਿੰਦੇ ਰਾਮਪੁਰਾ ਗੇਟ ਇਹ ਵੀ ਪੁਰਾਣੇ ਨਾਮ ਤੇ ਹੁਣ ਵੀ ਲੋਕ ਯਾਦ ਕਰਦੇ ਹਨ ਕਿ ਇੱਥੇ ਵੀ ਜਨਾਬ ਇਹ ਰਾਮਪੁਰਾ ਗੇਟ ਇਹਨੂੰ ਕਿ ਜਿਹਨੂੰ ਅੱਜ ਅਸੀਂ ਮਿਲਾਦ ਚੌਕ ਕਹਿੰਦੇ ਹਾਂ ਓਕੇ ਜਨਾਬ ਵੈਲਕਮ ਬੈਕ ਐਂਡ ਆਈ ਹੈਵ ਅ ਕਾਲਰ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਹੈਲੋ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਵਾਲੇਕੁਮ ਸਲਾਮ ਜਨਾਬ ਕੌਣ ਸਾਹਿਬ ਕਿੱਧਰ ਪੇ ਗੱਲ ਕਰਦੇ ਹੋ ਜੀ ਜੀ ਮੈਂ ਜੀ ਗੁਜਰਾਤ ਚ ਗੱਲ ਕਰ ਰਿਹਾ ਹਾਂ ਜੀ ਮੇਰਾ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਸੈਫੁੱਲਾ ਹੈ ਮੁਹੰਮਦ ਸੈਫੁੱਲਾ ਹਾਂ ਜੀ ਅੱਛਾ ਜੀ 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 ਮੇਰੀ ਪੈਦਾਇਸ਼ ਪਿਸ਼ਾਵਰ ਦੀ ਲੇਕਿਨ ਇਸ ਟਾਈਮ ਮੈਂ ਗੁਜਰਾਤ ਚ ਸੈਟਲ ਹੋ ਗਿਆ ਬੇਸਿਕਲੀ ਮੈਂ ਪੰਜਾਬ ਤੋਂ ਹਾਂ ਅੱਛਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਹਾਂ ਜੀ ਮੇਰੇ ਅੱਬੂ ਦੀ ਨੌਕਰੀ ਜਿਹੜੀ ਉਹ ਪਿਸ਼ਾਵਰ ਹੈ ਜੀ ਤੇ ਬੜੀ ਅੱਛੀ ਪੋਸਟ ਹੈ ਜੀ ਠੀਕ ਹੈ ਤੇ ਮੈਂ ਜਨਾਬ ਹੁਣ ਗੁਜਰਾਤ ਮੈਂ ਪ੍ਰੋਗਰਾਮ ਤੁਹਾਡਾ ਦੇਖਿਆ ਤੇ ਬੜਾ ਦਿਲ ਖੁਸ਼ ਹੋਇਆ ਅੱਛਾ ਕਿਉਂਕਿ ਮੇਰਾ ਸ਼ਹਿਰ ਹੈ ਪੈਦਾਇਸ਼ੀ ਤੇ ਮੈਨੂੰ ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਹੈ ਪਿਸ਼ੋਰ ਨਾਲ ਜੀ ਅਰੇ ਵਾਹ ਤੇ ਹਾਂਜੀ ਆਬਾਦ ਰਵੇ ਜੀ ਪਿਸ਼ੋਰ ਖੈਰ ਆਬਾਦ ਹਮੇਸ਼ਾ ਕਹਿੰਦੇ ਅਸੀਂ ਇੱਥੇ ਆ ਗਏ ਹਾਂ ਮੈਂ ਲੇਕਿਨ ਚੱਕਰ ਲੱਗਦਾ ਰਹਿੰਦਾ ਜੀ ਮੇਰਾ ਪਿਸ਼ੋਰ ਵਿੱਚ ਪਿਸ਼ੋਰ ਆਉਂਦੇ ਹੋ ਚੱਕਰ ਲੱਗਦੇ ਤੁਹਾਡਾ ਕਦੀ ਕਦੀ ਆਉਂਦੇ ਕੋਈ ਡੇਲੀ ਹਰ ਹਫਤੇ ਆਉਂਦੇ ਹੋ ਜੀ ਨਹੀਂ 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 ਜੀ ਕਦੀ ਕਦੀ ਚੱਕਰ ਲੱਗਦਾ ਹੈ ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਹੈ ਮੈਨੂੰ ਜੀ ਪਿਸ਼ੋਰ ਸ਼ਹਿਰ ਨਾਲ ਅੱਛਾ ਇਹ ਬਤਾਓ ਸਹਿਬ ਭਾਈ ਕਿ ਪਿਸ਼ੋਰ ਸ਼ਹਿਰ ਦੀ ਸਭ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਕਿਹੜੀ ਸ਼ਹਿਰ ਤੁਸੀਂ ਮਿਸ ਕਰਦੇ ਹੋ ਜੀ ਹਾਂਜੀ ਬਿਲਕੁਲ ਠੀਕ ਫਰਮਾ ਰਹੇ ਹੋ ਜੀ ਤੁਸੀਂ ਮੈਂ ਪਿਸ਼ੋਰ ਦਾ ਜਿਹੜਾ ਕਾਬਲੀ ਪੁਲਾਓ ਜੀ ਉਹ ਬਹੁਤ ਮਿਸ ਕਰਨਾ ਵਾ ਜਰਾ ਜਰਾ ਉਸ ਇੱਕ ਨਲੀਆਂ ਵਾਲਾ ਗੋਸ਼ਤ ਤੇ ਉਹ ਕਿ ਨਲੀਆਂ ਪਾਈਆਂ ਵੰਨਾ ਤੇ ਚਮ ਚਮ ਵਾਲਾ ਗੋਸ਼ਤ ਹੋਵੇ ਕੀ ਬਾਤ ਆ ਜਨਾਬ ਕੀ ਬਾਤ ਸਹੀ ਕਹਿ ਰਹੇ ਹੋ ਔਰ ਮੇਰਾ ਇੱਕ ਮੈਸੇਜ ਸੀ ਜੀ ਮੇਰਾ ਇੱਕ ਉੱਥੇ ਕਲਾਸ ਸਕੂਲ ਮੈਂ ਉੱਥੇ ਪੜਿਆ ਵਾਂ ਤੇ ਮੇਰੇ ਇੱਕ ਅਗਰ ਦੋਸਤ ਮੇਰਾ ਸੁਣ ਰਿਹਾ ਹੋਵੇ ਨਾ ਜੀ ਤੇ ਉਹ ਇਹ ਦੋਸਤ ਇੱਕ ਮੇਰਾ ਜੀ ਉਹ ਇਹ ਇੰਡੀਅਨ ਆਇਆ ਤੇ ਉਹਦਾ ਨਾਂ ਆਇਆ ਜੀ ਦੀਆਰਾਮ ਅਗਰ ਉਹ ਮੈਨੂੰ ਸੁਣ ਰਿਹਾ ਹੋਵੇ ਤੇ ਮੈਂ ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਉਸਨੂੰ ਸਲਾਮ ਪੇਸ਼ ਕਰਨਾ ਵਾ ਔਰ ਕਹਿਣਾ ਕਿ ਜਜ਼ਾਕੱਲਾ ਔਰ ਮੈਂ ਕਹਿਣਾ ਵਾ ਕਿ ਮੇਰੇ ਨਾਲ ਰਾਬਤਾ ਕਰਨ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੇ ਮੇਰਾ ਨੰਬਰ ਸ਼ਾਇਦ ਸਕਰੀਨ ਤੇ ਤੁਸੀਂ ਲੈ ਆਵੋ ਤੇ ਨਵਾਜ਼ਾ ਜੀ ਉਸ ਸਕਰੀਨ ਤੇ ਮੇਰੇ ਕੋਲ ਨੰਬਰ ਸੇਵ ਹੈ ਬਲਕਿ ਮੈਂ ਕਿਹਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅਜਾ ਸਾਹਿਬ ਇਹ ਆਖਰੀ ਗੱਲ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਪੁੱਛਾਂ ਇਹ ਜਿਹੜੇ ਤੁਹਾਡੇ ਦੋਸਤ ਹਨ ਤੁਸੀਂ ਮਿਸ ਕਰਦੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮਤਲਬ ਤੁਹਾਨੂੰ ਯਾਦ ਆਉਂਦੇ ਨੇ ਜੀ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਯਾਦ ਆਉਂਦੇ ਨੇ ਜੀ ਮੇਰੇ ਸਕੂਲ ਫੈਲੇ ਉਹਨਾਂ ਨੇ ਜੀ ਤੇ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਮੈਂ ਮਿਸ ਕਰਨਾ ਜੀ ਬਹੁਤ ਬਹੁਤ ਦਿਲ ਦੀਆਂ ਗਹਿਰਾਈਆਂ ਨਾਲ ਦੁਆ ਗੂੰਜੀਆਂ ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਤੇ ਬਹੁਤ ਯਾਦ ਕਰਨਾ ਜੀ ਕੀ ਬਾਤ ਹੈ ਜਨਾਬ ਮੈਂ ਵਾਖੁਦਾ ਮਨੂ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਗੱਲ ਕਰਕੇ ਬਹੁਤ ਖੁਸ਼ੀ ਹੋਈ ਜਨਾਬ ਬਹੁਤ ਖੁਸ਼ੀ ਹੋਈ ਹੈ ਜੀ
دیکھو جی دوستی ہے نا ٹھیک ہے دوستی نے مذہب نہیں دیکھا دوستی نے اُدا سٹیٹس نہیں دیکھا دوستی نے اُدی گڈی نہیں دیکھی اُدی جُتی نہیں دیکھی اُدے کپڑے نہیں دیکھے ہاں دوستی نے پتہ کیا دیکھا ہے دوستی نے خلوص دیکھا جناب دوستی نے پیار دیکھا دوستی اے شاید دیکھ دیے میں ضرور ریکویسٹ کر سا دوست نوں اگر وہ دیکھ دے پائیں شو تے ضرور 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 سیف اللہ بھائی نوں گجرات سی انہاں نوں لنک اپ کرن بیکاز میں ہمیشہ دوستی تے بہت یقین رکھنا دوستی وہ واحد رشتہ ہے جڑا تسی آپ ہی چندے ہو اے بھی بہت بڑی گل ہے میرے کول ایک اور کالر ہیں السلام علیکم جی علیکم شاہ جی وعلیکم السلام جی کون صاحبہ کدھر پہ گل کر دیں جی جی ایمن بات کر رہی ہوں کیسے ہیں آپ ٹھیک ٹھاک جی ایمن کیسی ہیں آپ ٹھیک ٹھاک ہیں خیریت ہے جی الحمد للہ ٹھیک ٹھاک خیریت سے آج دا شو پہ تسی دیکھ دے ہو کیا کہنا چاہ سوئی جی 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 میں آپ روز ہمیشہ نئے ٹاپکس کے ساتھ آتے ہیں اور آج آپ نے مائنورٹیز کے رائٹس کو بتایا ہے بالکل ٹھیک ہے تو یہ بہت اچھی بات ہے کہ آج ویسے ہم کبھی سندھ کا کلچر سیلیبریٹ کر رہے ہوتے ہیں کبھی پاکستان کا کبھی اپنے ہر ایک پروونس کا آج آپ نے ہندوز کا کلچر بتایا ہے تو ہمیں بہت اچھا لگا ہے اچھا منو بتاؤ آپ کی تواڈی رہائش کدھر رہی پہلے آپ لوگ کہاں رہتے تھے جی میں ہم لوگ ذرا ہائبرڈ ہیں میری مدر پشاور کی اور میرے فادر مری کے ہیں تو میری دونوں جگہوں پہ رہی ہے پیدائش میری پرورش دونوں جگہوں پہ رہی ہے لیکن میں جب پشاور میں رہتی تھی تو میری یہاں پہ دو ہندو فرینڈس تھے ایک کاجل اور پوجا اچھا کاجل اور پوجا ارے کیا بات ہے ابھی ابھی آپ کا شو دیکھ رہی ہوں گی اچھا اور میں ان کو ہائے کہنا چاہتی ہوں کہ میں ان کو بہت مس کرتی ہوں اور ہم ہمیشہ میں اور میری تین بہنیں اور ہیں ہم جا کے ان کے ساتھ ہمیشہ ہولی سیلیبریٹ کیا امی نے کبھی کچھ کہا نہیں ہے کہ دیکھو یہ تو ہماری ہم تو مسلم نہیں ہیں ان کے ساتھ نہ کھیلا کرو نہیں نہیں بالکل بھی نہیں وہ اس کو کہتے تھے مائنورٹیز کا رائٹس کا بھی خیال رکھنا چاہیے وہ آ کے ہماری جب عیدیں سیلیبریٹ کرتے ہیں ارے یہ بات میں کرنا چاہ رہا بہت اچھے بھجواتے تھے تو ہم کیوں نہ جا کے ان کا خیال رکھیں ایمن تھینک یو سو مچ فار کالنگ اتوانے بڑی خوبصورت گل کی تھی ہے میرے کو ایک اور کالر السلام علیکم ہلو ہیلو السلام علیکم وعلیکم السلام جی کون صاحبہ کدھر پہ گل کر بس تو سیمون صاحبہ بھی کہتے تھے بول بھی جیسا ہوتا ہوں کہ یہاں نے سالوں نوے سارے نوے کالر نوے ویورز پورا پشور پہ بھی نہ کیا نہ منہ کوئی میسج ہے نہ میں سکھنے پوچھا گھریلو مسئلے گڈی شفٹ ہوئے کتنی کلو چینی بڑی مہنگی ہے چینی نہیں آؤ پانچ کلو کا ٹوکرا بڑھا کے آنے ہاں بالکل بالکل تو میں نے کہا حال پرا دا کہ پرا پوچھنے کے پہن نے کتنی مشکلات زندگی دے وے تے اس طرح خوشیاں تو اور بھی نصیب ہون اللہ تعالی اجے ہزاروں کار تو نصیب کرے میری دعا ہے تواڈے سے اچھا اے بتاؤ اج دا شو پہ دیکھ دیو جی اج برے دن بعد سانے سارا کیبل بھی نہیں ہے اج سانے سیٹنگ میٹنگ کیتی تے سانے برے دن بعد تواڈا شو دیکھا اچھا بڑی میں نے کہا میں سر اپنی حاضری لگا دیواں اج انشاءاللہ میرے سے دعا کرن تمام دیکھنے والے انشاءاللہ جی اللہ تعالی تواڈی مصیبتاں کٹ کرے تے تانوں خوشیاں نوازے جی بہت شکریہ میری بہن تانے کال کیتی ہے جناب آئی ایم لیونگ آن اے بریک اینڈ آئی ول سی یو آفٹر دس شارٹ بریک مائی پیپل ویلکم بیک تے میں نے زپ کھول چھوڑی ہو دی وجہ ہے
کہ شو ذرا گرم ہو گیا تے نہ میں بھی گرم ہو گیا ٹھیک ہو گیا جے تو شو ہیٹ اپ ہو جائے تے بعد میں کہنا ہن سائڈ تے ہو جائے بیکاز ہن میں ہی گل کرسا ٹھیک ہو گیا اچھا اج پہ اسی گل کرنے پیا پرانے ہندو محلیاں تے تے ساڈے انہاں پراواں دے جڑے صدیاں سی اس شہر وچ آباد ہن تے ساڈے شانہ بشانہ اس ملک دی ترقی اس شہر دی ترقی تے اس شہر دی معیشت دی ترقی ویسے اپنا ایک اہم کردار پہ ادا کر دین اگر تواڈے بھی جے کوئی دوست ہیں ٹھیک ہے جی ہندو برادری تواڈے بھی دوست ہیں یا اگر تسی بھی کسی ہندوؤں دے محلے جوڑ بھی رہندے ہو ضرور مینوں بتاؤ اپنے محلے کا نام بھی مینوں بتاؤ تے اپنا اس دوست کا نام بھی مینوں بتاؤ یا تواڈے ادھر انہاں نال کسنگ تعلقات ہے اے بھی بتا سکتے ہو کہ اگر تواڈے بوئے دے سامنے بوہا کہتے ہیں دروازے کو میں بتا رہا ہوں دیکھو بچوں بوہا ہوتا ہے دروازہ ٹھیک ہو گیا ممٹی ہوتا ہے ٹیرس بات سمجھ آ رہی ہے میرے کو کالر السلام علیکم جی ہیلو السلام علیکم وعلیکم السلام جی کون صاحبہ کس طرح پہ گل کر دیو جی میں پشاور سی اندر شہر سی مہناز جی جی صاحبہ کس طرح جی ٹھیک ٹھاک ہو خیریت ہے جی شکر الحمدللہ جی تسی کس طرح ہو میں بالکل ٹھیک ٹھاک اج دا شو پہ تسی دیکھ دیو جی جی میں اندر شہر سی گل کرنی پیا محلہ ٹھاکر داس سی اچھا ماشاءاللہ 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 اے بتاؤ اج دے ٹاپک دے حوالے نال کی کہنا چاہسو تسی جی ہیلو جی میرے بالکل منو بہت اندر شہر بہت زیادہ پسند ہے میں ادھر دی رہائشی ہاں جی میں شادی کر کے ادھر اندر شہر دے کر آئی ہاں ویسے میں بیسک صدر دی ہاں اجو صدر دی ہو اچھا ٹھیک ہے ویاہ سی بعد ادھر آئے ہو اندر آئے ہو جی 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 ٹھیک ہے تے تواڈا محلے دا کی نام ہے جی محلہ ٹھاکر داس اچھا ارے واہ واہ اچھا اے بتاؤ تواڈے ہمسائے مطلب کوئی آس پاس ہن بھی ہندو برادری دے لوگ رہندے ہیں جی نہیں کوئی بھی نہیں سب مسلم ہیں مگر اپنا محلہ ٹھاکر دار محلہ راجا رام یہ ساڈے بالکل قریب ہیں اچھا ٹھیک ہے بالکل صحیح ہے جی جی تے انہاں دا کوئی انٹریکشن تواڈا نہیں ہویا ہن تک کوئی تعلق نہیں بنا کوئی کدی نہیں کوئی تعلق نہیں گا مگر تواڈا شو دیکھا ہے تے میرا دل چاہے کال کرنے جناب بڑی مہربانی اللہ تعالی نے توانے اتنی توانے منو اتنی عزت دتی ہے اللہ تعالی توانوں اتنی عزت دے وے کہ توانے اتنا ٹائم کڑا وچ جتنا میں بہت شکر گزار ہوں تواڈے سارے دا اینی ہاؤ میں بھی گل کرنا ہے کہ نا اے تواڈے نال کھلوتے ہیں ٹھیک ہو گیا اچھا پارٹیشن سی بات جڑا پارٹیشن ہو گئی نا 1947 وچ جڑے ہندوستان وچ مسلمان ہے او ادھر آ گئے ٹھیک ہو گیا تے جڑے ادھر ہندو رہندے او واپس انڈیا چلے گئے ٹھیک ہو گیا تے میں اکثر بہت رابطے چ رہنا تے اکثر میں گل سننا کہ جڑے لوگ ادھرو اس پشاور شہر پشور شہر سی واپس ہندوستان چلے گئے راجستھان چلے گئے دلی چلے گئے ممبئی چلے گئے ٹھیک ہو گیا وہ ہن بھی پشور شہر نو بہت یاد کر دین وہ ہن بھی پشور شہر دا درد اپنے سینے چ رکھ دین وہ ہن بھی پشور شہر دی ہر ایک شے تے نظر رکھ دین بیکاز او اس شہر نو اون کر دین انہاں لوگاں نو اون کر دین جناب انہاں دا دل شاید انہاں دا جسم ہندوستان وچ ہون لیکن انہاں دے دل جناب اج بھی انہاں گلیاں تڑک دین جناب تو نے سنے انہاں دا پیغام تو نے سنے کہ میں ہر رات میرا ہر میرا دل اج بھی پشوریاں ویسے تواڈے سارے ویسے تڑکدا ہے اے انہاں دے تاثرات ہیں تے میں بھی ادھر بہت سارے لوگوں نو پچھاننا کہ جنہاں دے دوستانے ہے انہاں جڑے چلے گئے تے ہن بھی بزرگ ہو گئے نو بہت سارے بزرگ ہو گئے لیکن اج بھی انہاں دا اگر یاد کراؤ دے ہاں یار میرا ایک یار آیا ممبئی چ ہوندا ہے دلی چ ہوندا ہے ٹھیک ہے اللہ کرے اے جڑے فاصلے ون اے مٹ جاون تے اسی وقت اے دلاں دی جڑی ایک دوری ہے اے شاید کٹ ہو جائے میرے کول کالر السلام علیکم سلام مظفر شاہ جی قسم مجھے ٹھیک ٹھاک ہو خیریت ہے ٹھیک ٹھاک وہ موسم بیٹھے ٹھیک ٹھاک میں بالکل ٹھیک ٹھاک جی تسی اج دا شو پہ دیکھ دیو جناب بالکل میں شو پہ دیکھنا اس شو دے حوالے دے نال تا خیر بہرحال کوئی تھی منو معلومات نہیں گی مطلب ایسا کوئی میرا تجربہ نہیں رہا لیکن بچپن سی شہر دے وچ جمے پلے ہاں اے سن دے رہے کہ جتھے ہندوؤں دے کار بھی ہے ہندوؤں دے مالے بھی ہے انہاں دے نام بھی سونے مطلب مالا جوگن شاہ مالا جگنات پورا مالا سکی رام وغیرہ وغیرہ نام ہے مختلف جگہ ہوتے ٹھیک ہے نا لیکن کسی نال ملاقات نہیں ہوئی کسی ہندو نال کوئی دوستانہ یارانہ نہیں ہویا البتہ کالج لائف دے وچ کچھ پڑھ ہوندے تو انہاں نال مطلب ہے کہ ہیلو ہائے ہوندی جی ہیلو ہائے ہوندی مطلب مختلف لوگ ہوندے نا صحیح ہے تا اس وجہ نال بزرگ رہندے جس ٹائم پارٹیشن سے پہلے تو وہ سن لے ہونے ہیں کہ جی انہاں دا اچھا تعلق ہوندا ہے بہت اچھا بالکل ٹھیک دوسرے دے نال مطلب وہی گل ہے کہ تھالی لے تے تھالی دے والے بھی چکر ہوندا ہے میرے گل سمجھ جو نا بیٹھ کے کھانا پینا سب کچھ ٹھیک آیا صحیح ہے ٹھیک ہے لیکن افسوس ہے کہ اس ٹائم جڑا نا
ਤਾਂ ਕੁਛ ਅੱਛੀ ਸਿਚੁਏਸ਼ਨ ਪਈ ਮੁਸਲਮਾਨ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਨਹੀਂ ਪਈ ਜਾਂਦੀ, ਲੇਕਿਨ ਉਸ ਟਾਈਮ ਬੜਾ ਅੱਛਾ ਵਕਤ ਗੁਜ਼ਰਿਆ, ਲੇਕਿਨ ਇਸ ਟਾਈਮ ਮਤਲਬ ਹੈ ਕਿ ਮੁਸਲਮਾਨਾਂ ਨਾਲ ਅੱਛਾ ਰਵੱਈਆ ਪੇ ਅਖਤਿਆਰ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਬਿਲਕੁਲ ਸਹੀ ਹੈ, ਸਮਝ ਗਿਆ ਨਾ ਜੀ, ਤਾਂ ਬਾਲਨ ਮਤਲਬ ਹੈ ਕਿ ਤਾਂ ਉਸ ਵਕਤ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਗੱਲ ਹੀ ਹੁਣ ਹਾਲਾਤ ਬਦਲ ਗਏ, ਵਾਕਿਆਤ ਬਦਲ ਗਏ, ਦੂਰੀਆਂ ਵੀ ਪੈਦਾ ਹੋ ਗਈਆਂ, ਦੂਰੀਆਂ ਪੈਦਾ ਹੋ ਗਈਆਂ, ਦਿਲਾਂ 'ਚੋਂ ਮੁਹੱਬਤ ਵੀ ਖਤਮ ਹੋ ਗਈ ਹੈ, ਤਾਂ ਬਸ ਹੁਣ ਜਿਹੜੇ ਸਾਡੇ ਮੁਸਲਿਮ ਲੋਕ ਹਿੰਦੁਸਤਾਨ ਵਿੱਚ ਹਨ ਤਾਂ ਉਹਨਾਂ ਨਾਲ ਅੱਛਾ ਰਵੱਈਆ ਪੇ ਅਖਤਿਆਰ ਨਹੀਂ ਕੀਤਾ ਜਾਂਦਾ, ਬਿਲਕੁਲ ਸਹੀ ਹੈ, ਬਲਕਿ ਮੈਂ ਰਿਕੁਐਸਟ ਵੀ ਕਰਦਾ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ, ਤੁਹਾਨੇ ਬੜੀ ਉਮਦਾ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ, ਤੁਹਾਨੂੰ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇਵੇ, ਤੁਹਾਨੇ ਕਾਲ ਕੀਤੀ ਹੈ ਕਿ ਦੇਖੋ ਜੀ ਮਤਲਬ ਲੋਕ ਵੀ ਨਾ ਠੀਕ ਇਨਸਾਨ ਹਨ ਯਾਰ, ਅਤੇ ਰਵੱਈਆ ਆਪਣਾ ਜ਼ਰੂਰ ਬਿਹਤਰ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ ਹੈ, ਭਾਵੇਂ ਉਹ ਕਿਸੇ ਵੀ ਮਜ਼ਹਬ ਦੇ ਲੋਕ ਹਨ, ਠੀਕ ਹੋ ਗਿਆ, ਇਨਸਾਨ ਸਭ ਸੀ, ਇਨਸਾਨੀਅਤ ਦਾ ਮਜ਼ਹਬ ਸ਼ਾਇਦ ਦੁਨੀਆ ਦੇ ਹਰ ਮਜ਼ਹਬ ਸੀ ਬਾਲਾ ਤਰੇ, ਇਹ ਮੇਰੀ ਰਾਏ ਵੇ, ਇਹ ਹਰ ਇਨਸਾਨ ਦੀ ਰਾਏ ਵੀ ਇਹੀ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ। ਮੈਂ ਅਕਸਰ ਇੱਕ ਡਾਕਟਰ ਕੋਲ ਬੈਠਾ ਹਾਂ ਅਤੇ ਰੀਸੈਂਟਲੀ ਉਹਨੇ ਗੱਲ ਕੀਤੀ ਕਿ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਜਦੋਂ ਸਾਡੇ ਕੋਲ ਕੋਈ ਪੇਸ਼ੈਂਟ ਆਉਂਦਾ ਹੈ ਤਾਂ ਅਸੀਂ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਉਹਦਾ ਮਜ਼ਹਬ ਨਹੀਂ ਪੁੱਛਦੇ ਹਾਂ, ਅਸੀਂ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਉਹਦਾ ਧਰਮ ਨਹੀਂ ਪੁੱਛਦੇ ਹਾਂ, ਅਸੀਂ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਉਹਦੀ ਜ਼ਾਤ ਨਹੀਂ ਪੁੱਛਦੇ ਹਾਂ। ਇੱਕ ਡਾਕਟਰ ਦਾ ਜਿਹੜਾ ਉਹ ਹੁੰਦਾ ਮਨਸਬ ਹੁੰਦਾ, ਇਹਨਾਂ ਤਮਾਮ ਸ਼ੈਵਾਂ ਸੀ ਉੱਥੇ ਆ ਕੇ ਇਨਸਾਨੀਅਤ ਦੇ ਮਿਆਰ 'ਤੇ ਕਰਨਾ ਜ਼ਰੂਰੀ ਹੁੰਦਾ। ਇੱਕ ਹੋਰ ਗੱਲ ਜਿਹੜੀ ਯਾਦ ਆ ਗਈ, ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਕਰਬਲਾ ਜਦੋਂ ਉਹ ਆਪਣੇ 72 ਸ਼ਹਦਾਏ ਕਰਬਲਾ 'ਚ ਆਏ, ਜਨਾਬ ਉਹਨਾਂ ਦੇ ਇੱਕ ਸਾਹਬੀ ਦਾ ਨਾਮ ਜੌਨ ਵੀ ਆਇਆ, ਠੀਕ ਹੋ ਗਿਆ, ਉਹ ਇੱਕ ਈਸਾਈ ਆਇਆ, ਠੀਕ ਹੋ ਗਿਆ, ਲੇਕਿਨ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਨੇ ਕਦੀ ਉਹਨਾਂ ਸੀ ਪੁੱਛਿਆ ਨਹੀਂ ਗਾ ਕਿ ਯਾਰ ਤੁਹਾਡਾ ਮਜ਼ਹਬ ਕਿਆ ਹੈ, ਲੇਕਿਨ ਆਪਣੇ ਫਰਜ਼ 'ਤੇ, ਆਪਣੇ ਮਕਸਦ 'ਤੇ, ਆਪਣੀ ਉਸ ਮਿਸ਼ਨ 'ਤੇ, ਆਪਣੇ ਵਿਜ਼ਨ 'ਤੇ ਜਨਾਬ ਉਹ ਕਾਮਯਾਬ ਹੋ ਗਏ। ਮੇਰਾ ਵੀ ਇਹੀ ਮੈਸੇਜ ਹੈ ਇਸ ਪਲੇਟਫਾਰਮ ਸੀ ਕਿ ਲੋਕਾਂ ਕੇ ਸਾਥ ਅੱਛਾ ਕਰੋ ਯਾਰ, ਬਸ ਮੈਂ ਆਪ ਸਭ ਕੋ ਇੱਕ ਹੀ ਬਾਤ ਬਤਾ ਰਹਾ ਹੂੰ, ਅੱਛਾ ਕਰ ਦੋ ਬਸ, ਬਾਕੀ ਛੋੜ ਦੋ, ਪਰਵਾਹ ਨਹੀਂ ਕਰਨੀ ਕਿ ਜਨਾਬ ਮੇਰੇ ਨਾਲ ਇਹਨੇ ਕੀ ਕਰਨਾ ਹੈ, ਜਾਣੇ ਦਿਓ ਜਨਾਬ, ਤੁਹਾਨੇ ਘਰ ਛੋੜਿਆ ਕੀ ਫਰਕ ਪੈਂਦਾ ਹੈ, ਮੇਰੇ ਕੋਲ ਕਾਲਰ ਹਨ। ਸਲਾਮ ਅਲੈਕੁਮ, ਹੈਲੋ, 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 ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਜੀ, ਹੈਲੋ, ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ, ਹੈਲੋ ਜੀ, ਜੀ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ, ਆਲ ਰਾਈਟ ਜੀ, ਮੈਂ ਬੜਾ ਬੜਾ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਕੀਆ, ਲੇਕਿਨ ਤੁਸੀਂ ਵੱਧ ਵੀ ਕਾਲ ਕਰ ਸਕਦੇ ਹੋ, ਬਤਾ ਦਿਓ ਬਤਾਓ ਕਿ ਤੁਹਾਡੀ ਕਾਲ ਕੱਟ ਗਈ, ਐਨੀ ਆਓ ਅਸੀਂ ਥੋੜ੍ਹੇ ਅੱਗੇ ਚੱਲਦੇ ਹਾਂ। ਇੱਕ ਬੜੀ ਵੱਡੀ ਤਾਦਾਦ ਹੈ ਹਿੰਦੂ ਬਿਰਾਦਰੀ ਜਨਾਬ ਕਰਮਪੁਰੇ ਬਾਜ਼ਾਰ ਵਿੱਚ ਵੀ ਰਹਿੰਦੀ ਹੈ, ਕਰਮਪੁਰੇ ਸੀ ਲੈ ਕੇ ਅਗਰ ਤੁਸੀਂ ਚੰਗਾ ਗਲੀ ਚਲੇ ਜਾਓ, ਚੰਗਾ ਗਲੀ ਵੱਲ, ਅਤੇ ਉੱਧਰ ਇੱਕ ਗੁਰਦੁਆਰਾ ਵੀ ਹੈ, ਹੁਣ ਵੀ ਹੈ, ਤੁਸੀਂ ਜਾ ਸਕਦੇ ਹੋ, ਫਿਜ਼ੀਕਲੀ ਵੈਰੀਫਾਈ ਵੀ ਕਰ ਸਕਦੇ ਹੋ, ਸਿੱਖ ਬਿਰਾਦਰੀ ਦਾ ਇੱਕ ਇਬਾਦਤਗਾਹ ਵੀ ਉੱਥੇ। ਇਸ ਤੋਂ ਇਲਾਵਾ ਕਰਮਪੁਰੇ ਬਾਜ਼ਾਰ ਵਿੱਚ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਅਤੇ ਉਹਦੇ ਮਜ਼ਾਫਾਤ ਜਿਹੜੇ ਵੀ ਇਲਾਕੇ ਹਨ, ਮਹੱਲਾ ਮੈਰ ਸਿੱਧੂ ਜਿਹੜਾ ਵੀ ਹੈ ਜਨਾਬ, ਉੱਧਰ ਹਿੰਦੂਆਂ ਦੀ ਇੱਕ ਖਾਸ ਤਾਦਾਦ ਹੁਣ ਵੀ ਰਹਿੰਦੀ ਹੈ। ਇਹ ਉਹ ਹਿੰਦੂ ਨਹੀਂ ਗੇ ਜਿਹੜੇ ਪਾਰਟੀਸ਼ਨ ਸੀ ਪਹਿਲੇ, ਇਹ ਉਹ ਹਿੰਦੂ ਜਿਹੜੀ ਫਾਟਾ ਸੀ ਕਨਵਰਟ ਹੋ ਗਏ, ਫਾਟਾ ਸੀ ਮੂਵ ਕਰਕੇ ਜਨਾਬ ਇੱਧਰ ਆਏ ਅਤੇ ਇੱਧਰ ਬੱਸ ਗਏ ਨੇ। ਇਸ ਇਨ ਇਸ ਕਰਮਪੁਰੇ ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਕੋਲ ਹੀ ਇੱਕ ਬੜਾ ਵੱਡਾ ਅਤੇ ਅਗਸਤ ਪਿਸ਼ਾਵਰ ਦਾ ਸਾਰੇ ਸੀ ਵੱਡਾ ਮੰਦਰ ਵੀ ਹੈ ਜਨਾਬ। ਤੁਹਾਨੇ ਸੁਣਿਆ ਕਿ ਹਜ਼ਾਰੋਂ ਸਾਲ ਪੁਰਾਣੇ ਇਹ ਨਾਮ ਅੱਜ ਵੀ ਬਹੁਤ ਸਾਰੇ ਇਲਾਕਿਆਂ 'ਤੇ ਹੁਣ ਵੀ ਮੌਜੂਦ ਹਨ, ਅਤੇ ਹੁਣ ਵੀ ਸਾਡੇ ਪਿਛੋੜੀ ਸੀ ਬਹੁਤ ਵੱਡੀ ਤਾਦਾਦ ਇਹਨਾਂ ਇਲਾਕਿਆਂ 'ਚ ਰਹਿੰਦੀ ਹੈ। ਉਹਨਾਂ ਦਾ ਮਸਕਨ ਹੈ, ਉਹ ਕਾਰਾਂ ਜਿਹਨਾਂ ਇਹਨਾਂ ਦੇ ਘਰ ਹੈ, ਹੁਣ ਸਾਡੇ ਪਿਛੋੜੀ ਉਸ ਉਹਨਾਂ ਕਾਰਾਂ 'ਤੇ ਉਸ 'ਚ ਰਹਿੰਦੇ ਹਨ। ਲੇਕਿਨ ਇੱਕ ਬਹੁਤ ਬੜਾ ਪੈਗਾਮ ਵੀ ਇਹੀ ਹੈ ਕਿ ਜਨਾਬ ਜ਼ਿੰਦਗੀ ਜਿੱਧਰ ਵੀ ਰਹੋ, ਠੀਕ ਹੋ ਗਿਆ, ਪਿਆਰ ਨਾਲ ਰਹੋ ਅਤੇ ਮੁਹੱਬਤ 'ਚ ਰਹੋ। ਮੈਂ ਲੈਣਾ ਵਾ ਇੱਕਦਮ ਐਂਡ ਆਈ ਵਿਲ ਸੀ ਯੂ ਆਫਟਰ ਦਿਸ ਸ਼ਾਰਟ ਬ੍ਰੇਕ ਬਾਏ ਪੀਪਲ। ਜੀ ਹਾਂ, ਯੋਰ ਪੁੱਤਰ ਇਜ਼ ਅਗੇਨ ਔਨ ਦਿਲ ਪਿਛੋੜੀ ਸ਼ੋਅ, ਅਤੇ ਅਸੀਂ ਪੇ ਗੱਲ ਕਰਨੇ ਪਏ ਹਾਂ ਪੁਰਾਣੇ ਹਿੰਦੂਆਂ ਦੇ ਮੁਹੱਲੇ 'ਤੇ, ਠੀਕ ਹੋ ਗਿਆ, ਕਰਮਪੁਰ 'ਚ ਨਿਕਲ ਲਿਆ ਜਨਾਬ। ਹੋਰ ਜ਼ਰਾ ਆਪਣਾ ਤਹਿਸੀਲ ਦੀ ਚੜ੍ਹਾਈ ਚੜ੍ਹ ਕੇ ਗੰਜ, ਗੰਜਪਤੀ ਅਤੇ ਮਾਲਾ ਮਹਿਰ ਸਿੱਧੂ, ਇੱਧਰ ਵੀ ਇੱਕ ਬਹੁਤ ਵੱਡੀ ਤਾਦਾਦ ਸਾਡੇ ਹਿੰਦੂ ਬਿਰਾਦਰੀ ਦੀ ਰਹਿੰਦੀ, ਹੁਣ ਵੀ ਰਹਿੰਦੇ ਹਨ, ਅਤੇ ਗੰਜਪਤੀ 'ਚ ਇੱਕ ਮੰਦਿਰ ਵੀ ਆਇਆ ਨਾ। ਮੇਰੇ ਕੋਲ ਨਾ ਇੱਕ ਘੰਟਾ ਹੁੰਦਾ ਹੈ, ਅਤੇ ਇੱਕ ਘੰਟੇ 'ਚ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਆਪਣੇ ਨਾਲ ਰੱਖਣਾ, ਬਿਕੋਜ਼ ਤੁਹਾਡਾ ਵੀ ਮੇਰਾ ਚੱਲਣਾ ਬਹੁਤ ਜ਼ਰੂਰੀ ਹੈ, ਅਤੇ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਨਾ ਕਿ ਜਿੰਨੀ ਮੈਕਸੀਮਮ ਇਨਫੋਰਮੇਸ਼ਨ ਮੈਂ ਦੇ ਸਕਾਂ ਉਹ ਇਨਫੋਰਮੇਸ਼ਨ ਵੀ ਤੁਹਾਨੂੰ ਕਨਵੇ ਕਰਦੇ ਰਹਾਂ। ਇਸ ਤੋਂ ਇਲਾਵਾ ਜਹਾਂਗੀਰਪੁਰਾ ਵੀ ਇੱਕ ਬੜਾ ਵੱਡਾ ਮਸਕਨ ਆਇਆ ਹਿੰਦੂ ਬਿਰਾਦਰੀ ਦਾ, ਉੱਧਰ ਵੀ ਇਹਦੀ ਬਹੁਤ ਰਿਆਲੀ ਦਬਗੜੀ ਨਾ। ਤੁਹਾਡੇ ਮੈਸੇਜ ਮੇਰੇ ਕੋਲ, ਇਸਲਾਮ ਸ਼ਾਹ ਜੀ, ਆਈ ਐਮ ਮਾਇਰਾ ਇਬਾਦ ਫਰੋਮ ਪਿਸ਼ਾਵਰ, ਹਮ ਆਪਕਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਹਰ ਵੀਕਐਂਡ ਦੇਖਤੇ ਹੈ ਜਨਾਬ, ਹਫਤਾ ਇਤਵਾਰ ਆਤਾ ਹੂੰ ਮੈਂ, ਠੀਕ ਹੈ ਜੀ, ਇਸ ਦੀ ਵੀਕਐਂਡ ਵੀ ਨਹੀਂ ਦੇਖ ਰਹਾ ਹੋਤਾ, ਹਫਤਾ ਇਤਵਾਰ ਜੀ, ਠੀਕ ਹੋ ਗਿਆ, ਪ੍ਰੋਗਰਾਮ ਦੇਖਤੇ ਹੈ ਮਿਲਕਰ, ਵੀ ਲਵ ਦ ਵੇ ਯੂ ਆਰ ਪ੍ਰੋਮੋਟਿੰਗ ਆਰ ਹਿੰਕੋ ਲੈਂਗੁਏਜ ਐਂਡ ਵੀ ਲਵ ਦਿਸ ਸ਼ੋਅ, ਸੇ ਹਾਈ ਟੂ ਮਾਈ ਫੈਮਿਲੀ। ਮਾਇਰਾ ਇਬਾਦ ਕੀ ਫੈਮਿਲੀ ਕੋ ਸ਼ਾਹ ਜੀ ਕਾ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਜੀ, ਫਾਈਨ, ਸਲਾਮ ਸ਼ਾਹ ਜੀ, ਕੈਸੇ ਆਪ, ਅੱਲਾ ਆਪਕੋ ਸ਼ੋਅ ਕੋ ਔਰ ਵੀ ਫੇਮਸ ਕਰੇ ਔਰ ਆਪਕੋ ਕਾਮਯਾਬ ਕਰੇ, ਆਮੀਨ। ਸਿਦਰਾ ਜਾਨ ਫਰੋਮ ਸਰਕੀ ਗੇਟ, ਥੈਂਕ ਯੂ ਸਿਦਰਾ ਜਾਨ, ਆਪ ਹਮੇਸ਼ਾ ਸਪੋਰਟਿਵ ਰਹੀ ਹਾਂ, ਹਮੇਸ਼ਾ ਉਹਨਾਂ ਤੁਹਾਨੇ ਬੜਾ ਅੱਛੇ ਤਰੀਕੇ ਨਾਲ ਸ਼ਹਿਰ ਨੂੰ ਪਰਸੂ ਕੀਤਾ ਹੈ। ਅੱਗੇ ਚੱਲੇ ਜਨਾਬ, ਸਲਾਮ ਰਿਮਲਾ ਨਮਕ ਮੰਡੀ ਸੇ, ਗੰਧਾਰਾ ਤਹਿਜ਼ੀਬ ਕਾ ਪਹਿਲਾ ਸਦਰ ਮਕਾਮ ਚਾਰਸੱਦਾ, ਫਿਰ ਪਿਸ਼ਾਵਰ,
پھر ٹیکسلا اور آخر میں ضلع سوا بھی تھا۔ ٹیکسلا ہندو اور بدھ مت کے علوم کا مرکز رہا اور ان کی مذہبی خانقاہیں آج بھی ان علاقوں میں موجود ہیں۔ رملا فرام نمک منڈی، ویری نائس یار، مجھے بالکل منو آئیڈیا نہیں ہے جتنا تو آنے، بڑا منو اچھا لگ جائے جو تجھے کوئی پڑھی لکھی گل منو بتا دے ہو، بیکاز اے شو ننگا ایک یونیورسٹی بھی ہے تاکہ اسی ایک دوسرے نو ایجوکیٹ بھی کر دیں۔ بڑی مہربانی جناب رملا فرام نمک منڈی۔ سلام شاہ جی، جواد فرام ریتی بازار، بہت ہی زبردست ٹاپک ہے آج کا اور اللہ کرے آپ کا یہ شو ہمیشہ ایسے چلتا رہے۔ جواد تھینک یو سو مچ یار، تو میرا کوشش ہوتی ہے کہ یار کوئی اچھی گال ہو جائے جی، ہمیشہ دیکھو کامیڈی ہی کریں گے، ایسا نہیں ہے جی ہر شے چل سی، لیکن آخر چے ہر شے دا، ہر شو دا، ہر گل دا کوئی نہ کوئی مقصد بھی ہونا ضروری ہے، ٹھیک ہو گیا؟ چلو جی، سلام شاہ جی، ویری انفارمیٹیو شو اینڈ وی آر ویری انجوائنگ یور شو، تھینک یو سو مچ جی۔ السلام علیکم، میں ادریس ہوں، میں آپ کو اور آپ کی ٹیم کو سلام پیش کرتا ہوں جس نے اتنا اچھا پروگرام کا سیٹ اپ کیا، اللہ تعالیٰ آپ کو زندگی دے، بہت شکریہ جی، اسی طرح پروگرام کرتے رہیں، بہت اچھے لگتے ہو بیٹا جب ہماری زبان ان کچھ گل کر دو۔ جناب دیکھو جی کیا کریں جی، ساڑا اثاثہ ہوئے نا جناب، اسی فخر کرنے ہیں، اسی 3000 سال پرانی ثقافت تے فخر کرنے ہیں، اسی انہوں نہ اپنے سینے تے تمغہ بڑھا کے، ٹھیک ہو گیا، بتانے ہیں لوگوں کو جناب اسی اے ہاں گندارا تہذیب دے علمبردار ہاں، اسی پشور شہر دے معمار ہاں، اسی ساڑے کول تمام گل ہے، ساڑے کول نفاست ہے، ساڑے کول ثقافت ہے، ساڑے کول سلیقہ وے، ساڑے کول علم ہے، ساڑے کول جنون ہے، ساڑے کول حوصلہ وے، ساڑے کول ہر وہ شے وے جڑی کامیاب قوم میں ہونا بہت ضروری، صرف کمی ہے تے اپنے تے یقین تے، اپنے آپ تے یقین دی ضرورت ہے۔ جڑا لفظ تو آنے کیا چھوڑا ہے اس یقین نل کہو کہ یار جو میں نے کہا ہے وہ ٹھیک ہے، تو با خدا لوگ تو آنے سن سن، اے میری رائے وے، میں ہر بچے نو جڑا ینگسٹر جو مجھے دیکھ رہے ہیں، آپ یونیورسٹی جاتے ہو، کالج جاتے ہو، لمس میں جہاں بھی پڑھتے ہو، ٹھیک ہے، اپنی زبان بولو گے، جب آپ بولو گے، جب آپ کو شرم نہیں آئے گی تو پھر کسی کو بھی شرم نہیں آئے گی، آپ کی ذمہ داری ہے جو آپ نے پوری کرنی ہے۔ اگر میں تواڈے سامنے ٹی وی تے کھلو کے پریزنٹ کر سکنا تے تسی بھی اپنے کارج بول کے اس زبان نو بڑا اچھا پریزنٹ کر سکتے، میں مننا بہت سارے الفاظ ہیں جس کرے یار یہ نہیں بولنا، میں مننا تسی انہوں ریپلیس کرو وت ماڈرن لینگویج تے میں فیوژن کر کے، با خدا تسی اس زبان نو بہت زیادہ ہائٹ تے پہنچا سکتے ہو۔ میں تواڈے ساریاں دا، ہر ایک بچے دا بہت شکر گزار ہاں جنہوں نے منو اج بھی اس ٹاپک تے بھی منو اکیلا نہیں چھوڑا، سانے اس شو سی اج ایک پیغام دیتا وے کہ جناب پشوری، پشور شہر دے باسی محبت والے تے خلوص والے، پیار والے تے استقامت والے، اگر دشمن بھی ہوئے تو گلے لگا لینے، اگر روٹی کا ٹائم ہوئے تو نال بٹھا بھی لینے کہ یار کھا لو، بیکاز اسی وجہ ہے یہ زندگی نفرت کے لیے بہت چھوٹی ہے۔ اپنا خیال رکھو، اینڈ آئی ول میٹ یو نیکسٹ سیٹرڈے 7 PM دل پشوری۔ السلام علیکم مائی پیپل۔